بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ دروت و درہبات کلیں گلیں گوشداروکانا دیوان برمش ءِ توکا وش آتک گوشیں۔ مڑاداریں گوشداروکاں، اے دیوان ءَ پہ شما سمبھینیں تو ہڈ دنت جلیل احمد بلوچ و گوانکی موجانی سرا مئے مروچیگیں توار ءَ سر کنائینگ ءِ ذمہ واری مئے مزنیں لڑے ٹیم ءَ را گون انت۔ مئے ٹیم ءِ توکا نندوک و دیم پہ دیم خالد سہیل، آئی ءِ ہمراہ، ما بگوشاں کہ مئے گوما ڈپٹی آفیسر انت فرہاد حیات۔ و ما گوشاں مئے گوما انجینئرنگ منیجر نصرت اللہ بلوچ انت و سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت و مزنیں شنگکاری ءَ کہ مئے توار ءَ دور در شنگ و تالان کنوک انت مراد علی مہر، آصف مراد، محمد الیاس و ہمے دابا وسیم اکرم، سراج الحق، محمد ثاقب لال۔ جی ہو، اے مئے توار ءَ دور و در شمئے گوشانی ندر کنوک انت و مئے توار ءَ سر کنائینگا انت۔ و مروچی ما بگوشاں جولائی ءِ ماہ ءِ 13 تاریخ انت، 2022 ءِ سال انت و روچ مروچی چارشنبہ ئیگ انت۔ و ہمے داب و ہمے رنگا ما گوشاں ذوالحجہ ءِ مروچی 4 تاریخ بوتہ، 1443 ہجری۔ نوں عید گوست، کسانیں مزنیں عید گوست، یقیناً مئے جیڑہ و وداشتگ ہلاس نہ بوتاں و پدا وداریں دگہ عیدانی و دگہ وشیں نوبتانی و سور و آروس ہم ہستاں، بازیں جاگہاں سور انت و بازیں جاگہاں اللہ مکن کہ پرس انت، بلے پمیشکا یک پربندے نور خان بزنجو کہ باریں کئی سوریں، باریں کئی پرس انت۔ یک باز جوانیں، بہترین یک مصرعے کہ زانگ نبی کئی سور انت و کئی پرس بوگا انت و بلے بہرحال، پرسی پتر ہم لگت دیگ باں و سوری آروسی مراگہ ہم جام دارگ بنت و مردم رواں، مہلوک رواں، ہمودا ننداں، وتی وہدا گوازیننت یا کہ مردمے گوما دل پہ دردے درشان کنگ ءِ ہاترا کہ پرس ءِ پتراں لگت دینت و مردمانا مردمگری ہست انت۔ مئے بلوچ راجمان ءِ توکا اے ڈول بوگا انت و ہست انت و بیت انت انشاءاللہ۔ و بازیں رسم و دود ہلاس بوتگاں، چونکہ ما بچاراں کورگان ہلاس بوتا، اگاں ما بچاراں کہ پیش ءِ زمانگاں کہ ہما سور و آروسی مراگاہ بوتگاں، وڑ وڑیں دود و ربیدگ بوتگاں، آ گار و بیگواہ بوتگاں۔ بلے بلائی ءَ بگر ایشی ءَ کہ مرچی ما گپ جنیں، مرچی مئے یک شریں بنگپے، یک سرحالے کہ ایشی ءِ سرا ما و شما ڈیبیٹ کننے، بزاں ما و شما گپ و تران و باوست کننے کہ ما بزاں جوائنٹ فیملی ما گوشنے انگریزی ءِ توکا، بزاں ہور نندگ و الگ نندگ۔ ہور نندگ، الگ نندگ ءِ سرا ما گپ جنیں کہ ہوری ءِ نندگ ءَ مارا چے نپ و پائدگ رسیتیں کہ دو براتاں یا سے براتاں یا دو گوہاراں، چار گوہاراں، ماشاءاللہ، یکیں فیملی، یکیں ہانڈی وال تو گوشتے کنے، یکیں پسیل ءِ توکا نشتگ انت و آہاں سور و سربر بھی کتا، آہانی چات، آہانی بجلی، آہانی ٹیلیفون و آہانی ورگ یا جاگہ۔ گڑا اے شمارا دوستر بی یا کہ ایشی توکا کمی ہستیں یا کہ تہنو ایوک مردم بنندیتیں، آ شرتریں پما کجا وڑ شرتریں؟ اگاں دومی نیمگا ما بچاریں کہ اگاں اے چکانی جنگ و دعوا و فساد ہمے ہوری ءِ توکا ہم ودی بوت کت کناں، چک ذریعہ جوڑ بوت کت کن، ہما جنگ و جدل ءِ پاد کنگ ءِ کہ برداشت نہ بیتیں، بلکنا تئی برات ایں، تئی برات ءَ تئی برداشت بہ بیتیں، بلے تئی برات ءِ جنین ءَ تئی برداشت مہ بیتیں۔ ہمے وڑیں بازیں جیڑہ ہستاں۔ نوں مئے جست گوں شما ایش ایں کہ شمارا، شما کجام وڑ نندگ لوٹے و کجام نندگ ءِ کجام سہولت و کجام آسراتی بہ بنتیں اور چونیں وڑے ءَ نندگ بہ بیتیں و چون شمارا دوستر بی و کجام وڑ ءِ نپ و پائدگ گیشتراں شما چون گندے و کجامی ءِ نقص و تاوان گیشتراں کجامی ءَ شما شر گندے۔ یک ٹیلیفونے گوما جڑتا، بنداتی ٹیلیفون ءَ ہوار گیجیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، من آرگل دشتی چہ پلے گشتا چہ۔ جی، جی، آرگل وشدل باتے۔ آرگل، مرچی ما گپ جنگا ایں بزاں جوائنٹ فیملی و الگ فیملی بارہ ءَ کہ یک مردمے کہ ہور تور، یک ٹکے، یک فیملی کہ نندیتیں۔ اے شمارا دوستر بی، اگاں نا الگ مردم بنندی وتی وڑا، مقصد آئی خرچہ کم بی، جنگ و جدل نہ بی، چکانی شور و شرابہ نہ بی، او مردم بازیں جنگ و مڑاں چی ہم رکت کت کنتیں۔ تئی نزاں ہور مردم بنندی کہ ہر رو جنگ و دعواہانی دیمپان بہ بیتیں یا کہ ہور مردم بنندی کہ اودا تئی کار گیشتر باں، بالفرض گیشتر کار تو شے منی کنور ءِ کاریں گیشتریں یا منی گد ءِ شودگ ءِ کاریں گیشتریں یا منی باگ ءِ مینگ ءِ کاریں منی گیشتریں۔ نوں ہمے وڑیں فرق و تپاوت نظر ءَ بیتیں۔ تو چون گندے اے مئے مرچیگیں ٹاپک ءَ؟ باز جوانیں فرمائشے کتگ، من باز وشی بیگا ایں۔ جی، جی۔ اور درستاں چہ پیسر اسپیشل سلام سربات منی لالا خالد سہیل ءَ۔ جی، جی۔ جی، بس مار بچاریں جاگہے کہ منی نا ہوریں فیملی ایں، اگاں یک جاگہ مردم جتائی نہ ایں۔ اگاں انچو ہوری توکا وشی خوشی مردم محسوس بی، الگ فیملی توکا مردم انچو محسوس بیت نہ کن۔ و اگر یک براتے بی، اگاں گوارے بی، اگاں مات چک بی، اگاں آرتے وہدے چک مزن لائق با، اگاں سیر و آروس کناں، اگاں اور یکجا با، منی ہیالا آ فیملی، آ لوگ، آ ماحول منا باز وشتر بی۔ اگر ہر کس کہ وتی رنگا الگ الگ بی، جدا جدا بی، ہر کس لوگا الگ بندی، دیر دیر تو بی، منی ہیالا آ فیملی تو چو وشی چو خوشی نہیں۔ اے تو کہ نپ و فائدہ۔ تو کہ یک جاگہ بیگا تی ناسلامتی، بیگا تی ناجوڑی، بیگا تی تکلیف بی۔ جی۔ گڑا تی یا چوک اگا تی یا برات اگا آتی مردم کہ تی خاندان کہ تو یک جاگہ گڑا ہر سکی ہر مصیبت ہر مشکل گڑا تی گما اوریں۔ جی۔ اگر تو الگ بے گڑا تی وشی خوشی بھی ہوتی۔ جی، جی، بالکل صحیح گوشے۔ اے تئی لیکہ اتاں۔ بلے چہ چک کوکار کناں، بلے چہ چک کسے جگا کناں، کوکار کناں، ہلاوشی کناں۔ دومی ایش انت کہ جنگ و دعوا و فساد ہم بیتیں، کہ برے بچار گوشی پلانی ءَ پلانی ءَ چک جتا، ہر رو پت و مات ایشی گوما چان کنت، آئی گوما جنگ و دعوا ایں، یا کہ تئی، تو یک جاگہ بچار، برے اے چیز نیستیں، برے آ چیز نیستیں۔ نوں اے ڈولیں بازیں مسئلہ بوت کت کننت۔ بالفرض شمئے ٹانکی یکے آپ ءِ چاتا چہ اگر ما ڈیمو و موٹر کہ چالو بیتیں، ٹانکی پر بی، بیا کہ آ نشارا گوں وتی دومی ہمجراتکا نشتگ و گد ششتا، بلے دومی برات ءِ گوں ایندگہ آہانی چکانی گد کپتگاں، گڑا مردم پریشان بی، پر ادا ہوں جنگ و دعوا و فساد بی۔ اگر بالفرض تئی برات ءِ چکا، تئی چکا رج شاماتی جا، پدا اے پدا جنگ و دعوا بیتیں، اے وڑ بلے بیتیں، بلے چہ اوری وشتریں بی نظام۔ جی برات، تو اگر خیر دعوا و جنگ گپا کنے، کسانیں چکے گن جنگ و دعوا گپا کنے یا مزنیں جنگ و گپا کہ تو کنے، ہمیں لوگ توکا کہ دو ایران دو پیتل کے بند چکنے لازم توار کنا، آواز کنا۔ بلے۔ کسانیں چوک، کسانیں گوگا زاگ لازم نہیں۔ بلے کسانیں گوگا و زاگانی واسطہ اے نہیں کہ مات، پت، برات، گوار یا دعوا جنگ جیڑہ بکنن۔ بلے جنگ جیڑہ کنگی نہیں۔ اگاں مزنیں مردم کہ باں بایدے یکجا بہ بنت، تپاک بہ باں، اور باں، آ بھی جنگ دعوا چیز بھی مکنن۔ منی ہیالا اوری انچو اوری توکا کہ برات برکت استے، الگی توکا نیستے۔ بالکل۔ اگر تو انیگا الگ بہ بے، دیر بہ بے، اگر دوری ملکیا بہ بے، دیر بروے مردم انتے، گڑا نی تو وش نہ بے، اگر تکلیفی توکا بے، اگر مصیبتی توکا بے، اگر ترا ڈنی درآمد ستر بکن، بلے چو کہ تئی وتی ڈنی نہیں، انچو گوشاں تو وتی خوشی بلے روچ سرا دور نہ داں۔ وتی خوشی بلے روچ سرا دور نہ داں۔ و باید نہ کہ وتی مردمارا بکشی اور اگر درآمد روچ سرا دور داں، منی نزا شرتریں۔ شما چے گوشے باریں؟ مئے گوما گپ جنگا ات بانکیں سنگینیں گوہار آر گل دشتی۔ آر گل دشتی گوشیں کہ اوری و تپاکی توکا گیشتر برکت مانے، پرچہ کہ تو نادراہ بے تو تریں جان یا تئی توکا نادراہی اتکت کن و تو بیمار ہم بوت کت کنے، پمیشکا اگاں تو تہنا ایوک بہ بے گڑا کس تئی حال ءَ سہی نہ بیتیں۔ و دومی نیمگا اگر من یک جاگہے ءَ بچاراں گوشاں کہ چار ایران یک جاگہ بہ بیتیں، چار کاشی یک جاگہ بہ بیتیں، گڑا ایشانی ٹلنگ و ٹلانگ بیتیں، یقیناً آئی آواز ڈن ءَ در کیتیں۔ اور چو مہ بیتیں، اے گپ ءِ توکا ہچ وڑیں شک و شبہات نیستیں کہ مردم ہوری ءِ توکا بلکہ اتفاق ءِ توکا برکت نیستیں۔ بلے چونکہ ما ہوری ءَ گندیں، آئی ءِ توکا بازیں کمزوری ہم ما گندگا ایں۔ آئی ءِ توکا کمزوری اے بوت کت کاں کہ چک یک جاگہ باں لیب کناں، بلے چک یک جاگہ باں لیب کناں، اگاں اے مسترکین یا کسترین یا اگاں شیطانی کو مسترکین یا شہماتے جت یا چانپٹے جت یا چانبیلے جت، گڑا نوں آئی ءِ مات کستیں پاد کیتیں کہ تو پرچا منی چکارا جتا؟ اے ناراضگی، اے نارضائی ءِ سبب جوڑ بوت کت کننتیں۔ اور اے چیزاں چہ مان تو بایدیں برکیں۔ و مان تو یک ہنچیں ماحولے اختیار بکنیں کہ مان تو ہور ہم ببیں، مان تو جنگ ہم مکنیں۔ پمیشکا بلوچ ءَ گوشتا، مارا ہم بکش، لٹا ہم مپروش۔ جی ہو، نوں مار چون کشگ بیت و لٹ چون نپروشگ بیتیں، بزاں لٹا زمین ءَ مجن، لٹا ہما جاگہ ءَ بجن۔ جی، مئے بازیں گلیں گوشداروک انت کہ ودار کنگا ہاں ٹیلیفونانی و ما آہانی ٹیلیفوناں بھی ہوار گیجیں، 688 ٹیلیفون اتکا ہوار گیجیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی واجہ، کئے چہ کجا چی؟ اقبال بلوچ، بلوچ آباد ءَ۔ جی، جی، اقبال جان، مرچی ما بنگپ ایر کتا کہ ہوری ءِ توکا وشی شما گندے یا تہنائی و ایوکی ءَ شما وشی گندے؟ جی سر، ہوری ءِ گوما مال ءِ توکا برکت بھی اور رزق ءِ توکا ہم برکت بھی اور مال ءِ توکا ہم برکت بھی۔ جی، جی۔ چون برکت بھی؟ وسر وا؟ ہلو؟ ہاں، وسر برکت بھی؟ چون برکت بھی؟ سر، ہور بہ بی، ہور بہ بی۔ تھنا ہور بہ بی، یک جاگہ بی وسر وا مالا برکت بھی؟ سر، یک جاگہ نندی، یک لوگ، یک چار براتا، پنچ براتا یک جاگہ نشتگیں، یک لوگ توکا ور یک جاگہ ورا، کارا یکے نہ کنا گڑا کارے توکا برکت نہیں۔ بلے برکتی بھی، بلے تو ہمے چیزاں مارا بگوش گو گڑا ما سرپد بے نا، اقبال۔ تئی آواز شت۔ اقبال گپ جنگا، اقبال گوشی کہ ہوری توکا برکت مان، بلے ہور مردم بایدیں بہ بیتیں۔ بلے نوں ما ہمے گپ اقبال ءَ جست کنگا اتیں کہ ہوری توکا چون برکت بی، ہما چیز ڈیفائن کنگ لوٹی نا۔ رزق انسان ءِ رندا وت کپیتیں، بلے رزق اے نہ کہ رزق ءَ را پاد پر، بلکنا سرجمیں جملہ اے بیتیں کہ رزق مردم ءِ رندا وت کیتیں، بلے مردم ہیلا بکاں، بہانہ بکاں، ہما بہانہ ہی لوٹیت نا، ہیلا لوٹی۔ تو ہیلا کاں، گڑا من وسیلہ پیدا کناں۔ اقبال جان، شمئے ہم لک منتوار کہ شما اتکے، دیوان ءِ توکا بہر زرت ءُ شما مارا اے بارہ ہم سرپدی دات کہ یقیناً مردم چار براتاں یک جاگہ ننداں کار کناں، گڑا آہانی توکا، کار ءِ توکا گیشی برکت کیتیں۔ ءُ ہمے وڑا اگاں ما ورگے یک جاگہ زوراں، گڑا مئے ورگ ءِ توکا ہم گیشتر برکت مان بوت کت کنتیں۔ چہ جاہے کہ مئے رزق زوال نہ بیتیں، مئے بلکنا کار ءِ توکا ہم گیشی ءُ برکت مان بیتیں۔ اے بالکل تچکیں ہبرے۔ دومی نیمگا ما گندگا ایں کہ مئے فیملی ٹرمز کہ استاں جوڑ بوتگاں، آ کہ یک جاگہ بوتگاں، یقیناً اودے جنگ ءُ دعوا ءُ فساد، ناراضگی گیش بوان بوتگاں۔ ءُ پمیشکا بلوچ ءَ گوشتگ کہ دوری دوستی، آ کہ دوریں آئی ءِ دوستی گیشتریں، آئی ءِ واسطہ یقیناً مردم ہدوناکتر بیتیں۔ ءُ پرچا آئی ءِ توکا مہرانک مہر گیشتر ما لوٹیں کہ ما آئی ءَ را گیشتر مہر بدییں۔ جی ہو، اے دمانا ما یک سوتے ءِ نیمگا رویں، پدا کائیں شمئے ٹیلیفونانی وداریگ، مئے ٹیلیفون نمبر انت 03172446760 ءِ سرا۔ تو چیا تلوسے من چیا زنزراں۔ مئے بانکیں سنگینیں گوہار شمع مسکین شمئے لک منتوار اصلاح کنگ ءَ۔ ما کمکے رد گوشتگ کہ مروچی ذوالحجہ ءِ 4 انت، بلکہ 4 نہ انت، 14 انت۔ عید ءِ چارمی روچ مارا گوشگی بوتا، ما ہمے گپا را گوں ذوالحجہ ءَ پٹ کتا اور تو اصلاح مئے کت، شمئے لک منتوار۔ اور 13 جولائی 2022 ءِ سال انت اور مروچی روچ چارشنبہ ئیگ انت۔ لک منتوار۔ گوں دگراں انت چو پگا انت، گوں وتا انت چو جگا انت۔ جی ہو، یقیناً مشکلیں کار کہ بنتیں آ ویل کہ گوں وتا بہ بیتیں، آئی ءِ دورناکیا کہ مارت کنتیں و کہ مارگ بیتیں۔ بلے وہدے کہ ہمے وڑیں جنجالے گوں دگری ءَ بہ بیتیں، گڑا ہر کسی دلا آسان انت۔ جی ہو، شریں انسان ءِ توسیپ ءَ ہمے گوشگ بس انت کہ اے مردماں آزاد و دلرنجی نہ دنت، بلکنا مردماں آزار دلرنجی نہ دنت۔ زندمان ءَ باز چیزے منا یات داتگ، کتاباں ہم منی سوہوئی کتگ و من چیزے در برتگ، بلے آ درونتے کہ منا مردمانی بدزبانی و ڈالچاری ءَ یات داتگ کہ نہ منا چہ زندگی ءِ تاکدیم ءَ دیمی ءَ دست کپتگ و نیکہ کجام یک کتابے ءِ تاکدیمی ءَ نبشتگ، اے نبشتگ ءِ دروشم ءَ دست کپتگ۔ شریں مردم بہ بئے و ہمے گپ ءَ پدر بہ کن ئے، پدر کنگ ءَ وتی وتارا شریں مردمے جوڑ کنگ ءِ جہد ءَ بہ بئے و ترا پیش بدار ئے۔ گڑا اے چیزا شمارا و مارا بالکل دیر کنگی نہ۔ لہتیں مردماں مردم گندیت، لنٹانی سرا وشیں بچکندے کیت انت و دل گلباگ بیت انت و لہتیں مردمانی گندگ ءَ پد گوناپ ءِ وشی و لنٹانی بچکند گار بنت انت و دل گوشے یک تہلی یے ماریت انت اور ہدا مارا چہ ہمے گڈی مردما چہ مکنات و بگیشینات۔ و دو مردم ءِ گوناپ ہچبر پراموش کنگ نہ بنت انت۔ یکے مشکل ءِ وہدا گوں تو ہمراہداری بکنت انت و دومی ہما کہ مردم کہ مشکل ءِ وہدا ترا یلہ بدنت و ویل بکنت و برمبینیت و بتچیت انت، تئی ہمراہداری ءَ مکنت و ترا بدروہیت۔ مڑدراں نوں مکا یک دگہ ٹیلیفونے ہوار گیجیں، چاران نے مئے دیمتری کالر کئے بیتیں کہ گوما جڑتا و چی گوشگ لوٹی۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی، جی، وش اتکے واجہ انور جان ایرونکی، مرچاں تو سکتا، سلام پسو شریں جوانیں رنگیا۔ مرچاں ما مرچی گپ جنگا یک ٹاپکے ءِ سرا کہ یک اہمیں ٹاپکے۔ ما ہر وہد ءَ گندیں کہ ہما مردم کہ ہور و توراں آہانی جنگ و جیڑ گیشتراں، آہانی ناراضی گیشتراں۔ اور اگاں ما آ مردم کہ گندیں کہ الگ نشتا گڑا آ کمکے چو آسودگ تریں، شائستہ تریں، و آ کستے آئی چک بلکنا جنگ و دعوا فساداں چی ہم رکتگاں۔ اور چکانی توکا ہم شری اتکا اور چکانا کسے شریں یک راہ و رہبندے گوما کسے آ وتی چکانا برگا انت۔ تو کجام وڑا شرتر گندے چاگردی ردا کہ بلوچ راجمان توکا یا بلوچ چک یک جاگہ بہ بی، ہور بہ بی، تپاکی توکا ہا شر بی یا کہ نا ایوک و تہنا بہ بی یا شر بی؟ جی، اصل ما اگر بچاراں مطلب یا ہوریا فیملی بی یا کہ سنگل فیملی بی، دوئینانی وتی مطلب لہتیں بینیفٹس فائدہ ہستاں، لہتیں وتی کمو نقصان ہستاں۔ اگر ما بچاراں جوائنٹ فیملی ایں، ادا اگر مطلب تو جوائنٹ فیملی نشتگے، یک راشنے بی، یک ورگے چیزے بی، یا بار و بانگ بی، او ہر یک کہ مطلب یک براتی شکرگی، یک آرتگی، یک با آسانی مطلب تو ہما فیملی ہما ریکوائرمنٹ ہما ضروریات پورا کت کنے۔ او ایشی کہ تو ہور توریا نندے یا یکیں دسترخوان سر مطلب نشتگے نان ورگا یا دا گپیں یک جاگہ یہ تپاکی یکے دومی مسئلہ یکے دومی پریشانی گی ہمدا آ مسئلہ سر گپ و تران کنگ بی، آئی حل کنگ بارہ سوچگ بی، او دومی دیما کا بچارا سنگل فیملی ایشی کہ تو دورا نشتگے تو مطلب ہمے دومی براتیں یا کہ کسے یا کہ کاندار مردمے ہما آئی چکانی گونڈوانی میڑا گواہی چیا چو کمو تو دور چہ رکھتگے۔ او ایشی نقصان یہ استن کہ مطلب تو یہ تنہا ہے ابید کہ ترا اگر خدا نخواستہ مسئلہ یا کہ یک مصیبت ہے کہ تو تنہا ہے تو نزانے شپے نیمہ ہے چیا من کجا برواں چون بکناں، ایشی مطلب باز نقصان است۔ تو کہ اور بے ترا کہ مسئلہ ہے کہ لازم ای برات ما تکا، آ برات ما تکا۔ یہ من کہ الا جوائنٹ فیملی یہ نقصان ہے چا فائدہ گیشترا۔ بلے دومی نیمگا مرچی آسراتی ہم اتکگاں۔ نون نوکیں دورے ٹیلیفون و ہما گوانکوانی دور اتکا۔ پہ یک ٹیلیفونی ہم تو مردمے کرا شت کت کنے۔ آ مردم تئی کرا اتک کت کن۔ سر، نوکیں آسراتی ہمراہی مطلب مشکلات بھی اتکے، مطلب کہ انوگا بچارا یہ بشی ہورانی سسٹم ہے، تانچے در در روچا اور دارا یہ ہمیں کہ نوکیں ٹیکنالوجی یہ ہوں کارآمد نہ، جیسے کہ ٹیلیفون، انٹرنیٹ، برے برے چار چار پنچ پنچ روچا یہ ہوں گار واں۔ یہ چیز مارا ہوں چارگی، پمشکا جوائنٹ فیملی منی لحاظ باز بہتر ہے کہ اودا تو یکی دومی دیما، یکی دومی گندگا، یکی دومی مسئلہ ہوں ہم جیڑان بہترین وڑیا حل کت کنے اور یکی دومی برات ہمراہ داری کت کنے سکی واسطہ۔ تئی نزاں اے چیز شرتر انت۔ تو ڈیفائن کت وتی رنگا، باز جوانیں رنگے ءَ، اور ہمے حساب ءَ مئے ایندگہ کالر ہم ڈیفائن کنگا ہاں۔ بالکل انچو کہ تو گوشگا ئے، تئی گپانی گوما ما ہم تپاک کنیں، بلکن درستیں کالرانی گپانی گوما ما تپاک کنیں کہ آ وتی حد ءَ بالکل صحیح گوشگا ہاں۔ بلے چو کہ ما گندیں چکانی یک جاگہی، چکانی ماحول، چکانی توکا بدتمیزی و بد اخلاقی ہم پیداک بوگا ایں۔ او اے چیزاں ہم ما گندگیں چاگرد ءِ توکا کہ ایشی ءِ بنکی سبب ہمے ہوری و ہمے توری ایں، ہمے یک جاگہی ایں۔ جی سر، یک گپے گوشگ لوٹیں کہ مطلب انسان ءِ تعلیمات بہترین انسان ءِ وسیلہ آئی تربیت ایں۔ یک ماتے کہ وتی زہگ ءَ بہترین تربیت ءَ بہ، چاہے ہور فیملی بی یا کہ الگ فیملی بی، ہم بہترین تربیت آئی زندگی ءَ یک بہترین وڑیا بنائینی۔ و آئی تربیت کہ شریں وڑیا بی یا جوائنٹ فیملی رندی یا الگ فیملی، آئی مستقبل، آئی ادب و اخلاق ہم بہترین وڑیا ردوم زوراں۔ باز جوان، باز جوان، باز وشیں اندازے گپ جت۔ فی الحال مین آف the match مرچیگیں تو ئے، بلے بہرحال تئی گپ منا دوست بوتاں، گوشداروکاں ہم دوست بوتاں۔ ہمے رنگا، ہمے دابا کہ استیں مئے جستاناں پدا پر ریچے، مئے جستاں چہ بد مہ برے، مئے جستاناں شریں وڑیا بیان کنگے جہدا بہ بے۔ شمئے لک منت وار آ کہ گوما ہمراہداری کنگے جوڑگے۔ سر، عارف ءِ گونڈیں گانے گپے ملے بو، ہچ پیم گوں مزن دل ءِ درداں نباہ کنے۔ بہرحال ما بگوشیں کہ فرمائشی و نہ، اگہ دیوان میں، اگہ ما شمئے فرمائش یکے کہ پورا بکنیں، دومی پدا نارضا بیتیں، بلے پدا ہم ما جہد کنیں۔ نہ، نہ، ہچ مسئلہ نہ۔ ہچ مسئلہ نہ، بلے تو پسند کتا، اگہ مارا وہد رسیت، گڑا ما عارف بلوچ ءِ کجام پر بندیں، نباہ کنیں؟ ہچ پیم ءَ گوں مجاں دل ءِ درداں نباہ کنے۔ ہچ پیم ءَ گوں مجاں دل ءِ درداں نباہ کنے۔ بہرحال عارف بلوچ ءِ اے جوانیں پربند کہ شما کریم دشتی ءِ منی ہیال، کریم دشتی ءِ منی ہیال ءَ پربنداں، اگر ما رد نہ آں، شما ہم ہست باتے، آباد باتے۔ باز جوانیں رنگے ءَ انور جان ءَ گپ جت کہ دوئیں پہلو اگاں ما بچاراں کہ دوئینانی بازیں سہولت ہستاں و بازیں نقصانات ہم ہستاں۔ اگاں ما ہور تور کہ نندیں، گڑا یقیناً مارا برداشت کنگی ایں کہ چک وت ما وت ءَ مڑاں۔ اے چک آہرا نقصان داں و بلکنا بازیں چہ چک و نزاں گوگا اے زہگاں، اگاں اللہ مکاں یکے یکے چکارا دور دا آسی ءِ تہا، آپی ءِ تہا یا بجلی ءِ کرنٹی ءِ سرا دوری دات، گڑا اے نقصان چنتیں اے چک۔ اگاں اے جاگہ مہ بوتیں اے نقصان نیاتکگا، اے جاگہ بوگے سبب اے نقصان ات، گڑا یقیناً پت و مات زہر باں، پدا دوری اختیار کناں۔ و دومی نیمگا تو الگ نندے، گڑا تو نادراہ بے۔ تو چون تئی وتی، تئی مدد و کمک ءَ ترا بروقت ہما علاج و معالجہ ءِ واستہ برت کت کہ یک ٹیلیفونے گوما جوڑگ لوٹیت۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام سر، من صالح وفا چہ سنڈی ڈکا پاڑا چہ گپایاں۔ صالح وفا، من ترا یک بدیں حالے بدیاں۔ تو بارے نیکیں حالا بدے نا۔ نیکیں حال منی کرا و ہستیں وشیں حالاں۔ بلے گندے ما تئی علاقہ ءَ اتکاں، ما نوں کے و کے و کے اتاں تئی علاقہ ءَ اتکیں۔ تو واجہ اقبال صاحب۔ جی، جی۔ او واجہ رمضان داد۔ او دومی تئی گوارزاک بھی گون گو، او تئی جند۔ جی ہاں، جی ہاں۔ اقبال صاحب، اے گوما مرچاں نہ ایں، آئی ءَ مارا یلو کشت۔ اللہ، دیر، دیر ایں، ہاں؟ تقریباً کسانیں عید ءِ اولی روچ ءَ۔ اے دنیا چہ شو۔ دنیا چہ شو بزگ۔ اچانک کہ موت گتے۔ سکیں۔ سکیں نیکیں مردمے یا اور بالکل ما شوق بوتوں۔ من لوٹت کہ من ترا حال بدیاں، بلے تئی نمبر چونکہ منی کرا نیست، من ترا حال دات کت نہ کو، پرچہ کہ ترا یاد۔ سکیں نیک۔ جی، جی۔ باز وشیں ہبرے کہ باز سکیں، وشیں ہبرے سکیں۔ کہ تو مرچی ایسے پروگرام توکا چیکو تو ما کہ باز غمی بوتاں۔ جی، جی۔ میں یک دوست، یک برات، میں ہمبلے بوتا یک۔ بالکل، تو آئی حق ءَ دعا بکا۔ منی حال دیگے مقصد ہمیشہ کہ تو دیستگا، تو آئی گوما نیاد کتگا، تو آئی گوما شپے گوازینتگا، تو آئی گوما روچے گوازینتگا، آئی ترا باقاعدہ وتی علاقہ ترگے واسطہ سکیں نیکیں مردم یا گوار کس ہمے ڈولا سنگت ءَ دوست ءَ یارا، بلے ایشی انچیں موتے کت کہ آ موتے قصہ نبی۔ بہرحال منی مقصد حال دیگے ایشا کہ تو آئی حق ءَ دعا بکن، بشمول تئی ءَ و ایندگہ گوشداروکاں۔ بالکل، مئے دعا ہمیش انت کہ اللہ تعالی ءَ را استیں، اللہ وتی رحمتانی استیں چیرا جاگہ بدن کہ پرچا کہ یک نیکیں اور شریں انسانے بوتا، معروف شخصیتے بوتا، پرچا کہ مئے استیں پوریں استیں خاندان ءَ، آئی خاندان ءَ واسطہ دعا کنیں کہ اللہ استیں خاندان ءَ صبر و تاگی بدن کہ پرچا کہ آ یک نیکیں مردم بوتا۔ سکیں نیکیں مردمے ات۔ جی ہو، آخر یک حالے ات من ترا دات، بلے نوں تو منا بگوش کہ ما جوائنٹ فیملی بلکنا ہوری ءِ توکا نندگے توکا نپ و فائدگاں شما چون گیشینے اور الگ نندگے نپ و فائدگ و نقصان شما چون گیشینے؟ مارا بگوشیت گوں۔ باز جوانیں سرحالے مرچی تو ایر کتا، انچو کہ یک مردمے یک بی اور بی، یک جائے بی، اللہ تعالی آئی سے رزق را وت برکت مان کا۔ اور دومی نیمگا بچاراں کہ ما وتی دورا باں، ما وتی اے چیزاں نچاراں کہ ما وتی نفسا وتی چاراں نہ، پرچا کہ ما گوشاں کہ ما کم ورگا یاں، آ باز ورگا یاں، ما پمیشکا دورا باں۔ اے غلطیں گپے، اللہ ہر کسی روزی ہمیشکا لکھتا، او ہمیشکا دیگ بی۔ نہ، نہ، آ تو ہستے رزق دیوک رب ء۔ بلے دومی نیمگا اگاں ما بچاراں کہ ہوری ء توکا بازیں چکاں دومی چکا را نقصان ہم داتا۔ بازینے چہ چماں زبہر بوتا، بازینے چہ پاداں زبہر بوتا، بازینے چہ دستاں زبہر بوتا، و بازینے چہ اے زندگی ء چہ زبہر بوتا، ہمے ہوری ء توکا۔ بالکل سر، اے چیز و تو کہ امروز ء کہ نشتگ ئے، اے چیز ترا ہم برداشت کنگی ایں، پرچا کہ اے استیں چکانی استیں یک جنگے ء بایدیں ما چشیں کار مکناں کہ براتاں چہ نبیراں دورا بباں۔ من گنداں کہ باز استیں مردم کہ زالبولانی پنتا کپاں کہ دورا بباں، گستا بباں، و بازیں براتاں و بازیں گساں پروشاں، ایشانی وجہ چی بوگا ایں۔ جی، ابید چریشیا بلکنا انٹرنیشنل سطح ء کہ ہما فیملی کہ آ دورا نشتگاں، بلکنا ڈنی ملکانی توکا کنسپٹ نہ کہ ہور مردم بنندی، ہر کس الگ الگ نشتا، ہر کس وتی چی دائرہ ء توکا نشتا، ہر کسی وتی چکانی وتی تربیتی، وتی ورگ چرگ، وتی حساب و دادے، وتی حساب و کتابے، آہاں دیمروی کتا، ما اے چیزا گندگا ایں کہ آہانی چکاں دیمروی کتا و آ مثالی جوڑ بوتگاں۔ بلے مئے کرا اے جوائنٹ فیملی یا ہوری و توری کہ اتکا، ایشی توکا ما بالکل پرشت و پروش آماچ ایں۔ تو ایشی ء را چون گندے؟ بالکل سر، من ہمے گپ ء گوشگ لوٹاں کہ آ کہ دور آں، آ پدا بھی اتنا چونا بھی دور آں نا، ما گوشیں کسے کہ لوڑیں، کسے کہ آ یکجا نشتا، آ باید یکجا منندی، یکجا بوا، وتی پس و ماتانی بھی دلاں مرنجنی، آہانی دلاں ہم وش بکن، پرچا کہ یک باز شریں چیزے۔ جی، جی، بالکل صحیح گوشگ ء، بلے بہرحال ہوری ء توکا اتحاد و اتفاق بہ بی، اتفاقی برکتے، بلے مئے توکا نا اتفاقی کہ بوت گڑا ما یقیناً سوبین نہ بیں۔ بالکل سر، ہمے چیز ء من گندگا آں نا کہ پرچا کہ مئے توکا ہمے ناتفاقی استیں۔ اگاں ما ناتفاق باں، انچو کہ قصہ یہ گوشاں کہ یک مردے شتا جنگل ء یک کوری چیرا سئے مرگ دپے بوک کنگا بوتا کہ من استیں، یکے منا استیں، یہ کوری چیرا کہ یک اذانے کنڈ بوتا کہ ٹھیک ہے۔ یہ مرد گپا بوتا کہ یہ مرگ گپا بوتا، مرد نشتا چیلی کنگا بوتا۔ بلے۔ گڑا استیں مرگا گوشتا کہ ہر کس چی چیرا استیں پکوندی، یک اذانے استیں چیوکاں رسیتے۔ گڑا یہ دومی روچا آتگاں، اذانے کشا مارے بوتا۔ گڑا مار استیں، ایشرا گوشی تو اذان ء مبر چی کن، چیلی کا چی کنگا، ایشی من چیلی کا کنی کرا بندی۔ گڑا چی منا چو بندے اذان ء بوتی۔ و دومی نیمگا دومی براسا چارتا، ایشی اذان ء آرتا، یہ دومی براس اشتا ہمیں گورتگاں، سئے استیں مرگ گپا بوتگاں۔ انچو کہ ہمیں براس آتا کہ یہ کون ما استیں ادا اذان ء استیں مزوری مار ہمدا بوتا۔ مارا گوشتا کہ ترا استیں وتی زاگ استیں تو وتی زاگاں ہچ کنے تو منا چوا بندے تو وتی زاگاں استیں وش کت نہ کنے۔ بلے۔ ایشی تو ہمیں تو برکت استیں۔ بلے، بلے، صحیح، صحیح، بالکل۔ نو بچار اے کہانیاں چے، قصہ آں چے ما سبق زوریں۔ قصہ ہے، قصہ ہے۔ سر، مرچی تو باز وش پروگرام کنگا ہے۔ منی چیزے دوست سنگتانا اسے عید مبارک دے، اور جی، جی۔ ترا بھی ہو جائے عید مبارک۔ خیر مبارک۔ خیر مبارک۔ وفا وا گدارا انور بلوچا، عیسیٰ مرادا، جی، جی۔ اور رخسار دشتیا۔ جی، جی۔ چہ منی نیمگا ایشانا واجہ باز باز عید مبارک بی۔ اگر ترا وہد ملے، یک سوتے خلیل شاہ تمپی ءِ عید مبارک با، عید مبارک با، ترا منی جانی۔ اچھا، خلیل شاہ تمپی ءِ۔ ما جہد کنیں اگہ اے نہ بی، بلے دگہ یک پربندے منا سک دوست بیت، ایں چماں بران و کاراں کہ اے ڈوئٹ ءِ سوتے۔ منی دلا دیر ایں کہ من ایشا گوشداراں، خلیل ءِ فولڈر ءِ توکا غالباً مانے کہ چماں بران و کاراں، واللہ کہ بے قراراں۔ تو اشکتا انا؟ ما چو کم اشکتا، بلے باز اش نہ کتا۔ باریں چے گوشی؟ چماں بران و کاراں، منی ہیال ہمے گوشی، ہمے ڈول۔ چماں بران و کاراں، یہ کئی نہیں تھے، عمران صاحب تھی نہیں؟ انا، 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 اے صابر علی چاسری، خلیل شاہی تمپی ءِ توار ءَ ڈوئٹ گانا ءِ اولی سوت ءِ کہ ایشاں گوشتا اور ریڈیو تربت ءَ اے سوت گوشگ بوتا غالباً۔ نوں ایشی ءِ توکا بچا چون وشیں تامے، وشیں آوازے۔ ما ترا اشکنائیں، انشاءاللہ وتی چاگرد ءِ ہیالداری بکن۔ منا یک کالے انگت بدے گوں صالح وفا کہ ریڈیو ءِ توار شمے کرا بالکل صاف ایں۔ مروچی سک صاف آئے گئے، ساری وہدا سک صاف نہیں تو، ساری وہدا تئی موبائل نمبر تو داتگاں، آئی نہ لگتگاں، انو تو نمبر داتگاں، ڈائریکٹ لگگاں، پرچا کہ نمبر بھی تئی شر انو، انو تئی پروگرام بھی صاف آئے گئے، درستیں مئے فیملی مردم پورے ہستیں کہ مئے خاندان، مئے ہستیں پاڑو مردم بھی گوشدارگا، ما وہد فون کنی، پدا منی حال کتے مرچی تو فون کتا۔ جی، جی، منی نیمگا چہ تئی علاقہ کلیں مخلوقاں، منی براتاں، منی گوہاراں، منی ماتاں، منی پیریں کماشاں، درستاناں پر مہریں سلام۔ وتی ہیالداری بکنے و جہد بکنے کہ اتحاد و اتفاق۔ شما ہم سلامت بات۔ پروگرام کنے۔ لک منت، لک منت۔ گوشداریں وش۔ کامیاب ہے، گوں نیکیں واہگاں۔ جی، آمین بات۔ شما ہم کامیاب بات ہے۔ صالح وفا کہ چنڈی لکا کہ آئی فیملی ہواری ءَ مارا گوشدارگا انت، دراہیں مردم گوشدارگا انت، گڑا اے سوتا خاص ندر کنے چنڈی لکا پاڑہ ءِ صالح وفا ءِ فیملی ءِ ناما، صالح وفا ءِ جند ءِ ناما، بشیر جان ءِ ناما و کلانی ناما، حمید چنڈی لکا پاڑہ والا کہ آ مارا گوشداری، برے برے مارا کلوہ میسج کنتے، آئی ءِ ناما ہم ندریں۔ چماں بران و کاراں، چماں بران و کاراں، واللہ من بے قراراں، راہ تئی گچاراں، راہ تئی گچاراں، واللہ من بے قرار گچاراں۔ کارے سرجم کنگا دلواہی و ایمانداری المی و اژدری انت۔ گرانیں بار ہما وہدا منزلا سر بوت کنت کہ گوں دل و ستک ہما بار ءِ برگ ءِ توجیل سازگ بہ بیت۔ پمیشکا گوشنت کہ دل و ستک کنے گرکارا سر بہ منزلا گوں بارا۔ مڑاداراں، نوں ما کائیں شمئے کلوہانی نیمگا کہ شما کلوہ راہی کتگا، نوں ما وتی ٹیلیفون کتگ فلائٹ موڈ ءِ سرا۔ پمیشکا شمئے ٹیلیفون مارا نیاینت و سر نباں و شمئے کلوہ ہم نیاینت و سر نباں، ہرچی کہ اتکگ انت بوتگ انت، گڑا ہماہاں ما وانگ ءِ جہدا کنیں۔ جی، مارا کلوہ راہی کتا، سلام دیگا انت جی گلے، جی گل نبشتہ ایں، مارا گوشیں کہ لالا قدیر جان طبیعت تئی چون ایں، مئے گوما جوڑی کنگا انت، بالکل ما وش و جوڑ برابر ایں۔ گپڑے سلام وتی دزگوہار ءَ دیگا ایں، بانکیں گوہار ءَ دیگا انت ندا گلا، واجہیں برات رحیم امراض و ایندگہ مئے گوشداروکاناں، شمئے لک منت وار، شمئے سلام شت و شمئے گوشداروکاناں سر بوتنت۔ ہمے دابا ما یک رندے پدا مئے بانکیں سنگینیں گوہار شمع مسکین شمئے لک منت واراں کہ مروچی ذوالحجہ ءِ 14 تاریخ بوتا، بلے ما چار گوشت، پرچہ کہ عید ءِ روچ ما وتی ذہن ءَ آورتگ ات، وتی منا ما گوشگا اتیں کہ عید ءِ چارمی روچ ایں، بلے نہ کنے کہ ما گوشتا ذوالحجہ ءِ چار روچ ایں۔ تو گپتگ ات او شمئے ہیرت ہیرت و بارگ بارگ گوشدارگ ءِ گوں دل ءِ جہلانکیاں منت وار ایں۔ مارا ایاز حسرت یات کنگا ایں، گوشیں کہ قدیر جان، جوڑ وش ئے، دیوان باز وش ایں۔ او سلام، سلام، سلام پہ کلیں گوشداروکاں او لک سلام ترا۔ جی، شما ہم سلامت بات ئے۔ فراز مومن شیتگری ءِ کلوہ اتکا مارا سر بوتا۔ فراز مومن گوشیں کہ سلام مہروانیں استاد قدیر صاحب، سلامت بات ئے، شاتکام بات ئے، مراگش زیبا گوں تئی شہد و شکلیں توارا است بات ئے سر جی۔ شما ہم است بات ئے، شمئے ساڑاہگ ءِ، شمئے ساڑاہی لبزانی گوں دل ءِ جہلانکا منت وار ایں۔ کوچو کلانچ ءَ چہ مارا نصیب اللہ کلانچی یات کنگ ءَ، گوشیں کہ سلام قدیر جان، چون ئے تو؟ عید ءِ چارمی روچ مبارک بات۔ گندے نا، ما چار گوشتہ، بلے شما مسکین ءَ گپتگ ءَ، گوشی کہ تو چار پرچہ گوشتہ، چار رو نہ ذوالحجہ، مرچی 14 انت، تو چار پرچہ گوشے؟ ما وتی منا چارمی روچ گوشتہ، عید ءِ چارمی روچ ءَ را 4 ذوالحجہ ما گوشتہ، گڑا ما رد گوشتہ۔ غلطی غلطی انت، چہ چیزاہے ہرچ وڑا بہ بی، بلے چہ بدگمانی، چہ گمان ءَ بہ بیت، چہ بہ بیتیں، بلے چہ نزانتکاری ہم بہ بیتیں، غلطی، ردی، ردی ءَ را گوشگ بیتیں۔ لک منت وار یک رندے پدا شما مسکین شمئے روچ مبارک بات، چارمی روچ شما شمئے مبارک بات۔ ماشاءاللہ ماشاءاللہ دیوان سک باز وشیں، شمارا دوست بوگا انت، شمئے لک منتوار۔ سجہیں گوشداروکاں تو گپڑے سلام ہمراہی کتا۔ ہمے دابا گوں ما ہمراہداری کنگا انت، قدیر واحد نبشتہ کتگے و عید مبارک منصور زامرانی چہ تاپلو زامران ءَ چہ گوں تو ہمراہداری کنگا انت۔ منی علاقہ انت تاپلو زامران، تاپلو، پرچا علاقہ ءَ را تاپلو گوشگ بیتیں۔ نوں اے بابت ءَ منصور مارا گوشت کت کنت۔ منصور جان، شمئے لک منتوار کہ تو مارا چہ تاپلو زامران چہ دور مارا نشتگ و گوشدارگ ءَ ئے۔ گوں دل ءِ جہلانکیاں تئی لک لک منتوار ایں۔ ہمے دابا دراج بریں پیغامے کلوہے اتکا، دومی مئے بانکیں سنگینی گوہار کہ دراج بریں پیغاماں لکھیت ءُ نبشتہ کنت۔ پمیشکا بلوچ ءَ گوشتگ کہ مچ مچ ءَ گندی رنگ ءُ زوری، اے گوہار آ گوہار ءَ را دیست رنگے زرت بزاں۔ دراج بریں پیغامانی نبشتہ کنوک ءُ لکھوک شمع مسکین انت، بلے مرے دور ءُ باریگ ءَ بانک بانی ہم دراج بری ءَ کم نہ انت۔ آ نبشتہ کن کہ السلام علیکم لاڑکیں برات، ہچ لاڑک نہ۔ اچھا تو گوشگ ءَ کہ ریڈیو ءِ جلوہ ناکیں مراگش، جلوہ مراگش وش آوازیں قدیر واحد مدام وشیانی منگیراں بات ئے، شمئے لک منتوار ساڑائی لبزانی۔ و من انو وتی ریڈیو جت جت دور دات، پرشت، دو کپ بوت، منی شیطانے ہراب کت۔ وابا چہ پاد اتکاں ریڈیو چالو کناں، ہچ نہ گوشی۔ انوں مجبور بوتاں ہما ریڈیو من تہنا ہدا مرزی ماہم جان ءِ ٹائما ایف ایم گپتا، مرچی ہما ریڈیو در کتگ و چالو کت۔ جی قدیر جان، من زی چارت شما بے سماہیں آئی ءِ یاداں نہ کپے و پمیشکا من درستاں یات دات و لچہ ءَ را دات، دیم دات و گوستگیں عیدا من ترا راہچار ءِ جند ءِ آواز اشکنائینت۔ جی ہو، اے راستیں ہبرے و بایدیں کہ وشیں روچ باں۔ ما کمو یاداں بہ باں، بیاہاں و سلامت بات ئے، بے مٹیں دیوان۔ شمئے لک منتوار بانک بانی، راست گوشے ما بچا بلوچ ءَ گوشتہ کہ وارتگیں وان و رپتگیں مردم کس ءَ را یات نہ باں، بلے ما بایدیں مردمانا یات بداریں، وشیں روچاں کم از کم یات بداریں، سالے یک گشتانے کم از کم یادش بکنیں۔ شمئے لک منتوار یک رندے پدا بانک بانی و مارا پیغام راہی کتا، کلوہ راہی کتا، سلام دیگ ءَ انت، گوشیں کہ قدیر جان جوڑ و وش ئے، من مجیب عثمان چہ ہوشابا، سلام سر بکن پلیں بلوچ، کل بلوچ راج ءَ را منا بکچہی، اچھا، منا یک جا فیملی باز وشتر بیتیں۔ اچھا، یکیں فیملی کہ یک جاگہ بہ بنتیں، منا دوستر بیتیں۔ راست گوشے تو، دیمتر تو شے کہ منی فرمائشے پیپلو آپ چم تو انا۔ منی فرمائشے پیپلو آپ چم نور خان بزنجو، نور خان بزنجو توار تو لوٹگ ءَ، بلے منی ہیالاں پیپلو آپ چم مسلم حمل ءَ گوشتا، پیپلو آپ چم تو مگرے مکن غم۔ اے طرز زباد ئیگ انت، بلے گوشوک مسلم حمل انت۔ جی ہو، عرفان ناز دور چہ پنجگور، دراج بریں پیغامے گوں ما اتکا، گوشگ کہ پر مہریں سلام واجہ قدیر واحد، حال کن احوال کن کہ تو چون ئے، جوڑ وش ئے؟ بالکل ما وش جوڑ برابر از رنگیں۔ اے دمانا تو شے کہ ما دعا کنیں کہ اللہ پاک ترا و سرجمیں گوشداروکانا وش و سلامت بکن۔ آمین۔ شما ہم سلامت بات ئے، مئے ہم دعا گوں شما گونا۔ دیمترا نبشتہ کن قدیر جان، ما سرجما ہور نشتگاں و ناکو زاگ، ترو زاگ، پیروک، بلوک، مات وت ما وتا سور و سانگ ہم کتگ۔ ہوری ءِ توکا خیر و برکت ہستیں۔ و عہدی بلوچاں گوشتہ کہ وتی کشیت بلے روچ ءِ سرا دور نہ داں، گڑا بایدیں وتی مہ کشی۔ اگاں روچ ءِ سرا دور نہ داں، گڑا چیا کشیتیں؟ بلے خیر، اے بلوچی بتل، ایشی مقصد پژدری ہستیں۔ بانکیں گوہار و واجہیں براتانا لک لک سلام، بلکہ نہ کئے گوشگ ءَ، عرفان ناز شمئے لک منت وار۔ ہمے دابا دگہ مئے کلوہے اتکا دوستیں نثار میجر جتوئی ءَ، گوشے کہ یکے پتر ءِ سرا یکجائی ءَ ما یک مشت بوگ، ہوری و تپاکی ءِ تہا برکتیں و یکے دومی ءِ کوپگ ہم سبک باں و لک سلام کلیں گوشداروکانا۔ تئی سلام شتو سر بوتن۔ ہمے دابا مارا ہانی بلوچ پر مہریں سلام راہی کنگ ءَ انت۔ گوشیں کہ سر مدام شاد باتے، آباد باتے، وش و وشدل، آسودگ باتے۔ گپڑے سلام شما وتی دوست و دوزواہاں دیگ ءَ انت۔ سمیہ بلوچ، دیریں گار بوتا، سمیہ بلوچ، سمیہ بلوچ گوشیں کہ السلام علیکم پلیں برات قدیر واحد، چون ئے تو؟ بالکل قدیر واحد وش انت، تئی برات زرنگیں۔ مدام است باتے، مراگش سک باز وش انت و ڈولدار انت۔ کلیں گوشداروکانا سلام راہی کتا۔ اے بوتا شمئے روان داتگیں کلوہ، بلے دیوان ءِ گڈی بہرا ما ہمے گپ کہ شما ہور نشتگے، ہور بہ ننداتے، بلے جہد بکنے کہ وتی چکانا شریں تعلیم بدیے، وتی لوگ و لوگمان ءِ مردمانا ہم شریں ادب و اخلاق و تعلیم بدیے، دانکہ اے وڑ مہ بیت کہ جنگ و دعوی ءِ سببا شمئے توکا پرشت و پروشی بیتیں۔ یقیناً ہوری و تپاکی توکا برکت مان انت، چونکہ بلوچ ءَ گوشتا، وہد ہم ہلاس بوتا، گڑا لوٹیں اجازت، اللہ ءِ باہوٹ باتے۔